اسلامی حوالت کئی ہندنو واقعات کریر ہرا 10 محرم نا دے رونما مسنو حضرت آدم علیہ السلام نا توبہ ہراتے ما اللہ تبارک و تعالی قبول فرمائی فی او بھی 10 محرم نا دے سکا حضرت ادریس علیہ السلام ہراتے ما جنت تی ہنا اللہ تبارک و تعالی او دے جنت نصیب کرے او دے بھی محرم الحرام نا 10 تاریخ سکا اور روایت آتے دی بریک کتاب روئے زمین نازیہا اولی کو ہرا پھر مسک اللہ نا رحمت دسا او بھی 10 محرم نا دے سکا موسیٰ علیہ السلام اللہ تبارک و تعالی فرعون نا ظلماتان آزاد کرے فرعون غرق مسک او بھی ہنا 10 محرم نا دے سکا اور حضرت ایوب علیہ السلام ہراتے میں اللہ تبارک و تعالی آزمائش حفظ یانتا بیماری اللہ تبارک و تعالی اوڑا مر کرے او بھی ہنا 10 محرم نہ دے سکا اور امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ اللہ تبارک و تعالی شہادت نہ مرتبہ نصیب کرے او بھی 10 محرم نہ دے سکا اور روایت دی بریک کے ہراتے ماں دنیا ختم مرو انو قیامت قائم مرو تو او بھی 10 محرم نہ دے مرو داخسو دانا اہمیت سے اسلامتی دانا دین اسلامتی اور حدیث پاک دی برے کے دا دیا یعنی 10 محرم نہ دیا ہرا بندگ اللہ تبارک و تعالی نہ رضا کے تینا خلق والا تے کے یا پین ہمسائے تے کے خیر ختمہ کے خیرات کے رزق دی فراوانی کے تو اللہ تبارک و تعالی تھی بسال اونا زیادہ تینا رحمت آتے کے اونا روزی کشادہ کے